دوستو، اے ݙیہدے پئے وے تساں گھوڑے دا میلہ، اے گھوڑے آندے ویندے کھڑن تے ٻی ڳالھ کائنی، فل اساں انجوائے کریندے کھڑے ہیں۔ اتھوں دے دوست نال سارے موجود ہن۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام بھائی جان۔ کیا حال ہے؟ دعا ہے الحمدللہ۔ تہاݙا ناں کیا ہے؟ میرا نام محمد جنید ہے۔ کون ہو؟ کون کنوں؟ ہفتاݨی توں ہے۔ اچھا، کتھوں آئے وے؟ ٻیلے کولوں آئے ہیں۔ خان ٻیلے کنے؟ جی۔ ماشاءاللہ، اتھاں کیا کرݨ آئے وے؟ اتھاں اے میلہ ݙیکھݨ آئے ہیں، بس گھوڑیاں شوڑیاں تے اٹھ شوٹھ گھندے آتے کوئی۔ اچھا، گھندے وے؟ جی۔ گھوڑے؟ گھوڑے گھندے ہیں، کوئی چنڳے دروک والے۔ اچھا، اچھا، جی، واہ، واہ۔ مطلب شوق ہے تہاکوں؟ جی، انشاءاللہ، الحمدللہ شوق ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتھاں لوک کیویں لڳدے ہن؟ اتھاں لوک ماشاءاللہ چنڳے ہن، اپݨے بھرا ہن، اے ڳالھ کائنی بھئی برے ہن نا، چنڳے لوک ہن۔ کیا کیا چیز دی اتھاں کمی نظر آئی ہے تہاکوں؟ اتھاں ایہا کمی ہے، اے پاݨی کائنی تاں پاݨی ہووے ہا۔ پاݨی کائنی؟ جی ہاں، پاݨی ہووے، پاݨی ٹھیک ہے۔ ولا جانداریں خاطر گھاہ وی مال واسطے، گھاہ واسطے، مال واسطے، گھوڑے شوڑے واسطے گھاہ ہووے۔ جی ناظرین، اے ݙیہدے پئے وے، عصمت ارشد دستی صاحب وی ساݙے نال موجود ہن، خوبصورت شاعر وی ہن، خوبصورت یوٹیوبر وی ہن۔ انہیں کنے پچھدے ہیں اتھوں دا میلہ کیویں لڳدا پیا۔ السلام علیکم۔ ماشاءاللہ، میلہ تساں ݙیہدے پئے ہو، زبردست ہے، لوگ انجوائے کریندے کھڑن۔ بالکل۔ فی الحال تاں اساں گھوڑیاں والی جگہ تے آئے کھڑے ہیں۔ بالکل۔ میرے خیال تے نیزہ بازی کائنی تھئی۔ اچھا۔ اوندے بعد والی بال وی تھیندی پئی، اوندا وی او لڳدا پئے شو۔ زیادہ تر جیڑھے اٹھ گھوڑے، اوندے بعد لکی رانی سرکس، او وی تیار تھیندی پئی ہے۔ صحیح۔ باقی الحمدللہ فٹ چس ہے۔ تساں عصمت بھائی ہر سال آندے وے یا ہی سال آئے وے؟ نہیں، ہر سال آندے الحمدللہ، ویڈیوز کریئیٹ کرݨ، ویڈیو بݨاوݨ واسطے۔ بالکل۔ ایں میلے کوں ݙکھالݨ واسطے انجوائے وی کریندے ہیں، ویڈیو وی بݨیندے ہیں۔ میکوں اے ݙسو، کیا کیا چیز دی سہولیات میسر ہے اور کیا کیا کمیاں تہاکوں نظر ہیں؟ سہولیات جے بس تساں ݙیہدے پئے ہو، جگہ میسر ہے، باقی جیڑھا ہے لوگیں دے تساں انٹرویو کیتے ہوسن، آہدے پئن پاݨی کائنی، سیکورٹی کائنی، رات the lighting the system we کائنی۔ بالکل۔ اوندے بعد غربت، مہنگائی تساں آپ ݙیہدے پئے ہو کہ 250 گھنݨ، 300 گھنݨ۔ اے مسائل ٻہوں سارے ہن اگر ݙٹھے ونڄن تاں۔ بالکل۔ مسائل تہاکوں اوہے لوگ ہی ݙسا سڳدن جیڑھے گھوڑے رکھی پئن یا اٹھ رکھی پئن یا جیڑھے اتھاں اپݨا کوئی سٹال لائی پئن۔